السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں سجاد، سارے نال ٻیٹھن ملک فرید کلو صاحب۔ بسم اللہ بھائی جان۔ شاید تساں ڄاݨدے ہوسو۔ سب توں پہلے میں ہک اپیل کرنا سارے بھراواں نوں، پہلے ویڈیو ساری پوری ݙیکھسو۔ ݙوجھے نمبر تے یار، چھوٹے یوزر دی سپورٹ کیتی کرو۔ وݙے یوزر تاں اونجی انہاں دی ویڈیو ملین دے حساب ہوندے۔ اساں ݙیکھو ساری ݙوہار ساݙی شکل ݙیہدے پئے وے کا۔ گرمی تے ساری ݙوہار اساں مزدوری کیتی ہے۔ ݙوجھے نمبر تے اساں ساری ݙوہار گرمی تے پاݨی لائے رہے ہیں، ساݙی حالت ݙیہدے پئے وے، ہتھاں تے حقیقت دے چالے تھی ڳئے، صرف مجبوری ہے۔ تے ہک اپیل کرنا یار، ساݙی اے ویڈیو نوں لازمی شیئر کرائے، فالو کرائے۔ ملک فرید کے ناں ہے بھیا تیری I D نا؟ کلو ویلا منڈا چینل۔ کلو ویلا منڈا چینل دا ناں ہے، یوٹیوب دا، ایکوں فالو کرو، شیئر کرو، ٹک ٹاک تے ہی ہوئے۔ باقی ٹک ٹاک تے وزٹ ضرور کیتا کرو۔ لازمی۔ بہت شکریہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ اساں چھوٹے یوزر ہیں، اساں تہاݙے حق دعا کریسوں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے چھوٹے یوزر دی سپورٹ کرنا ہر ہک بندے دا حق بݨدا ہے، کیونکہ چھوٹا یوزر اس طریقے اڳاں آ سڳدا ہے۔ باقی محبت ہے نا، انشاءاللہ کیڑھے میݙے ویور ہن، ونڄ کے لازمی فالو کرو، چلو کمنٹ ہے، میݙا ناں لازمی لکھو سجاد ملک، ایکوں پتہ لڳے بھئی واقعی ہن۔ باقی اساں ایݙے سٹار کونے یا کہ باقی میں منت کرنا، تہاݙی معذرت دے نال آہدا پیاں۔ ونڄ کے ویڈیو شیئر کرو، کمنٹ کرو اچھے اچھے، کیوں یار سپورٹ کرݨ نال، تہاݙا کمنٹ کرݨ نال، لائک کرݨ نال ہک منٹ سیکنڈ لڳدا، غریب بندہ شودا مت اللہ پاک سݨدا ہوئے اڳاں ونڄ سڳدا۔ کیوں ساری ݙوہاری ݙیہدے پئے، تساں تاں آکھسو اے مذاق کرن، حقیقت ہے، اساں گرمی 12 وڄے تے پاݨی بور چلائے۔ صرف اے ہک ویڈیو دے پاروں میں کہ چلو بھراواں نال 5 منٹ ݙیکھ نوں، باقی ویڈیو شیئر کیتی کرو، کمنٹ کیتی کرو، باقی اللہ پاک تہانوں خوش رکھے۔ اللہ حافظ، بائے۔